أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ناظرين السلام عليكم. میں شکیل احمد ہوں تسی تک پیش کیلا یوٹیوب چینل اج دندی پھر میلا اوتھا جا رہے ہیں اسی تانوں چل اوتھا دسنا کہ کچھ اتھا فنکشن ہے ماشاءاللہ بھی صاحب جی ماشاءاللہ ٹاپ کلاس ہیں آدمی ساڈے گاؤں دے اتھو ٹور رہے ہیں لیکن اے اتھے دے ہی نے ماشاءاللہ گاؤں نے جڑے بہت زیادہ خدمت کرے مسجد نے خادم ان اللہ دے فضل نال اللہ تعالی انہاں نوں خوش رکھے کوئی پیغام دینا چاہندے ہو بھی صاحب سر اللہ پاک تانوں اپنی فرمان دے آمین آمین جزاک اللہ کدھر جا رہے ہو سر ایک ٹکر دنیا والی بال نال میچ والی بال میچ کے کیڑے ویلے شروع ہو رہا ہے 3 بجے کرے سے شروع ہو جائے گا ہو گیا چلئے پھر چلو پھر اے نے جی ماشاء اللہ جی فل منت سر زید صاحب جی السلام علیکم سر جی کیا حال ہے ٹھیک ہو کدھر جا رہے ہو کتھا ہے دندی چاچ اج کی شاید اثر ہے اتھے اج والی بال کا میچ ہے ماشاء اللہ چلو آؤ چل چلیے پھر چلو جی علی صاحب گنڈیریاں نہیں مکدیاں پیاں اچھا شاباش زندہ باد چوہدری محمد واجد حسین لگڑیا شیر کشمیر
شاباي إذا أنا داني شاباي كول دالي أوسين دابا راجاي جاج كرم چودري باجد حسين شاباز زندہ چودھری واجد حسین ہاں لڑیا آیا ہاں شکریہ قابل عزت کا جی ڈی جوان صاحب بدر مرجان اور علی صاحب نال 20000 روپے تاں بچنگی کم دے لبن دا سروے کیڑے سکھ بہت ہزار لگ جاواں تھوڑی پیار دا قرضہ نہیں لاندا جڑے گھر دے گھر لگ جاواں اور بچے سنگت دی پگتا بھاتا کوئی نہیں دی جڑے قیمتی سر لگ جاواں سدے لگدا گھر ماشاءاللہ
ماشاءاللہ پہنچ آیا جی ماشاءاللہ جی بڑی محبت ہے جی ماشاءاللہ جی ¡Gracias!